بسم الله الرحمن الرحيم. لله ما في السماوات وما في الأرض، وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه سبحان الله يحاسبكم به الله. الله أكبر. فيغفر لمن يشاء ويعذب من يشاء. سبحان الله سبحان الله. والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. الله أكبر. الله كل آمن بالله وملائكته وكتبه ورسله. سبحان الله سبحان الله. لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا. بارك الله بارك الله. وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. سبحان الله سبحان الله.
فزد بارك الله سبحان الله كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير سبحان الله बहुत अच्छे कारी साहब माशाअल्लाह غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت سبحان الله سبحان الله ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا الله الله سبحان الله कारी साहब ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ما شاء الله ما شاء الله ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا سبحان الله سبحان الله बहुत अच्छे कारी साहब واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا
واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله الله. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. سبحان الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. الله الله. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر سبحان الله. وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. बहुत अच्छे कारी साहब। अहले मंतिक सर बसजदार रह गए, अहले मंतिक सर बसजदार रह गए। पढ़ लिया जब भी किसी ने कुछ लिखा कुरान का, बहुत ही खूबसूरत अंदाज में और बहुत ही खूबसूरत लहजे में
उम्मुल मदारिस दारुल उलूम देवबंद की सरजमीन से ये निखरता और बिखरता हुआ सितारा जिसको आप और मैं हज़रत अक़दस क़ारी मोहम्मद यूसुफ़ साहिब दामत बरकातुहुल आलिया के वो नाम से जानते हैं। यकीनन हज़रत वाला उम्मुल मदारिस दारुल उलूम देवबंद के बड़े मौक़र व मुअज़्ज़म व मुकर्रम व माया नाज उस्ताज़ मोहतरम हैं। शोबा